بولغان، ئېرىشمەكچى بولغان، بەرپا قىلماقچى بولغان بىز، يا بىز ۋە باشقا كىملەرنىڭ زېھنىدە بىر داۋا تەسەۋۋۇرى بولسا، ئۇ يەتمەكچى بولغان نەرسىنىڭ ئىسمى داۋا ۋە ئۇنىڭكى ۋەسىلىسى مۇجادىلە. ئۇنىڭ ئۈچۈن داۋانى ھەر ئادەم بەلكى پەرقلىق نۇقتىدىن چۈشىنەلەيدۇ، ئەمما بىز قانداق چۈشىنىمىز، قانداق چۈشىنىپ كەلدۇق؟ مەن بۇنى ئۆزۈمنىڭ شەخسىي قارىشىمدىن دەيمەن، ئاندىن قېرىنداشلىرىمىزدىن بۇنى تۈزىتىشنى ئىستىگەنلەر بولسا، پىكىر ئالماشتۇرىدىغانلار بولسا، بۇنىڭدىن بىز پايدىلىنىمىز. ئەمدى داۋا تۈركىيەدە بەك جىق ئاڭلايسىلەر بۇ سۆزنى. بولۇپمۇ باشقا ئىسلام دۇنياسىدا بۇ جىق ئىشلىتىپ كەتمەيدۇ. بىزدىمۇ تۈركىيەگە كېلىپ بۇنى داۋا دېگەن گەپنى ئىشلەتتۇق ئەمدى. داۋا تۈركىيەدە جىقراق ئىشلىتىلىدۇ. ھەممە ئادەمنىڭ بىر داۋا دەيدىغان سۆزى بار. ئەردوغانمۇ داۋامىز دەيدۇ، مىللەتچىلەرمۇ داۋامىز دەيدۇ. ھەر كەسنىڭ بىر داۋا. ئاندىن كېيىن قىزىل ئالما دەپ قويىدۇ ئەمدى. نېمىگە، رەناغا يېتىش دېگەندەك. يەنى ئاخىرقى مەنزىل يەنى. ئۇ ھەممە ئادەمنىڭ، مىللەتچىلەر تۇران داۋاسى بار. تۇرانغا يېتىش، پۈتۈن تۈرك دۇنياسىنى، تۈرك توپلۇلۇقلىرىنى بىرلەشتۈرگەن تۈرك دەۋلىتىنى، بىرلەشكەن يوغان بىر تۈرك ئىمپېرىيەسىنىڭ دەۋلىتىنى قۇرۇش، ئۇ بىر داۋاسى. تۈركلۈك داۋاسى، تۇرانلىق داۋاسى. ئاندىن باشقىنىڭچۇ دېسە، ئۈممەتچىلىك داۋاسى. ئەلا كەلىمەتۇللا دەيدۇ. ئوسمانلىدىمۇ يېقىندا مەيلى فىلىملىرىدىن، تارىخىي نېمىلىرىنى كۆرسەڭلارمۇ، ئۇلارمۇ توختىماي داۋا، ئەلا كەلىمەتۇللا دېگەن گەپنى جىق ئىشلىتىدۇ. بۇ ئۇنىڭكى داۋا ئاڭلىيىشى، نۇقتىئىنەزىرى. ئاشۇنداق قارايدۇ. ئۇنىڭ ئۈچۈن داۋا ھەر كەسنىڭ ئوخشىمىغان بولىدۇ. بىز، مەسىلەن، بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، بىزنىڭ داۋامىز ئۇلارنىڭ داۋاسى دەپ مەن مۇشۇنداق چۈشىنىمەن. بىز كىمۇ، ئۇلار كىم؟ يەنى داۋا دېگەن نۇقتىدا بىر ئىدېئال، يەنى يەتمەكچى بولغان، ئەگەشمەكچى بولغان، بىز ئۇنىڭغا ئۆزىمىزنى ئۆزلەشتۈرۈشنى ئارزۇ قىلغان بىر نۇقتىنى، بىز ئىنتىلگەن بىر نۇقتىنى داۋا، ئىدېئال. ئەمدى بۇنىڭغا ئەگەشكەن كىشىلەر، بۇنىڭغا ئۆزىنى قۇربان قىلغان كىشىلەر، بۇنىڭغا ئۆزىنى ھاياتىنى سەرپ قىلىۋاتقان كىشىلەر، ئۆزىنىڭ ھاياتىنىڭ نىزامنامىسىنى، سىستېمىسىنى شۇنىڭغا توغرىلاپ، سائىتىنى شۇنىڭغا توغرىلاپ قويۇپ ماڭغان ئادەملەر داۋاگەر ئادەملەر. باشقىلارچۇ ۋاقتى، پۈتۈن ۋاقتىنى، پۈتۈن ئائىلىسىنىڭ، ئۆزىنىڭ ھاياتىنى، تۇرمۇشىنى، باشقا نۇرغۇن ئىشلىرىنى، ئاغىنىلىرىنى، دوستلىرىنىڭ بۇنىڭغا ئايرىماقچى بولغان، بۇلارنىڭ ھەقلىرى بولغان نەرسىنى داۋادىن ئېشىپ قالغان ۋاقتىدا بېرىدىغان ئادەملەر داۋاگەر ئادەملەر. ئەمما ۋاقىتتىن سىرت، ئۆزىنىڭ ھاياتى، ئائىلىسى، خوتۇن بالىلىرى، تۇرمۇشى، ئىشى، تىجارىتى، دوستلىرى بىلەن بولغان سۆھبەتلىرىدىن ئېشىپ قالغان چاغدا قىلىدىغانلار بۇ داۋاگەرلەر ئەمەس. بۇ سەمپاتىزان، ئابىم دېگەن ئۈچىنچى بەرزەخنىڭ ئوتتۇرىدا قالغان شۇلار بولامدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بۇ داۋا مەسىلىسىدە بۈگۈن داۋا نۇقتىسى بىلەن ئۆزىنى شەكىللەندۈرۈپ، تەشكىللەپ، جامائەتلىشىپ ھەرىكەت قىلىۋاتقانلىرىنىڭكى ھەدەپكە مېڭىش جەريانىدىكى تارتىۋاتقان قىيىنچىلىقلىرى ياكى جىق ماڭسا ماڭسا قىردىن ئاشالماسلىقنىڭكى سەۋەبلىرى، بۇنىڭ خارىجىي ۋە داخىلىي نۇرغۇن ئامىللىرى بولۇشى مۇمكىن، ئەمما بۇنىڭ ئىچىدە بۇ داۋا شوئۇرىنىڭكى، داۋا، ھەقىقىي داۋا ئادەملىرىنىڭكى ئاز بولۇشى، توپلۇمدا بۇنىڭغا ئەگىشىش تەلەپ قىلىنغان خەلقتە يا كىشىلەردە، توپلۇمدا داۋا شوئۇرىنىڭ يېتەرلىك بولماسلىقى، ئاندىن كېيىن داۋا ئىگىلىرىنىڭمۇ ئۆز ئىچىدە داۋا ئەخلاقىنىڭكى، داۋا شوئۇرىنىڭ، داۋا مەسئۇلىيەتچانلىقىنىڭ ۋە داۋا ئىگىسىدە بولىدىغان پەزىلەتنىڭكى ئاز بولۇشى، بۇ نەرسىلەر بۇ ھەرىكەتنى ئاجىزلاشتۇرۇپ قويىدۇ. ئۇنىڭ ئۈچۈن داۋا دېگەندە بىزنىڭ داۋايىمىز ۋە ئۇلارنىڭ داۋايى دېگەندە بىز كىمۇ دېگەن چاغدا، ئەلۋەتتە بىز بۈگۈن داۋا دېسە تۈركلەرنىڭ، مەسىلەن، تۈركىيە ئازاد بىر دۆلەت، شۇنداقمۇ؟ ئازاد بىر دۆلەتتە نېمە داۋا بار؟ بۇلار يەنە دۆلەتنى ئۆرۈپ يېڭى دۆلەت قۇرماقچىمۇ؟ ئۇنداق ئەمەس. مەۋجۇت دۆلىتىنى تېخىمۇ ياخشى گۈللەندۈرمەكچى. تېخىمۇ بۇنىڭكى ھەممىسىنىڭ پەخرى بىلەن تۈركلەردە بىر ئۆزگۈۋەن دەيدىغان نەرسە بەك يۇقىرى. بۇ ئۆزىگە بەك ئىشىنىدۇ. ئۆزلىرى مىللەتچىلىرىغا ئايرىم ئۆزىنى ئۈستۈن كۆرىدۇ، ئەمما مۇسۇلمانلارمۇ مۇسۇلمانلاردىن ئۈستۈن بىر مۇسۇلمانلىقنى تەسەۋۋۇرىنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇلار بىز نىزامى ئالەمگە ئۈچۈن يارىتىلغان، نىزامى ئالەم تىكلىمەكچى. بۇنىڭ دېگىنى بىز ئىسلامنى، ئەلايى كەلىمەتۇللاھنى بىز شۇ تۈركلا قىلىدىغان ئىش بۇ. تۈركتىن باشقا ئادەم بۇنى بېجىرەلمەيدۇ. بىز بۇنى ئەڭ ياخشى قىلىمىز دەپ، بىزنىڭ ھاياتىمىزنىڭ مەقسىتى نىزامى ئالەمنى تىكلەش. دەيدۇ، ئۆزىنىڭ دۆلىتى تۇرۇپ، بۇنىڭ ئۈستىدىن ھەرىكەت قىلىدۇ. نۇرغۇنلىرى تەلىم-تەربىيە، دەۋەت-تەبلىغ، باشقا-باشقا مەسىلىلەرنى دېسىمۇ، ئومۇمىي ھەرىكەت تۈركىيەنى مۇشۇ زېمىننى تەرەققىي قىلدۇرۇش، دۆلەتنى بۈگۈنكى ھالىدىن تېخىمۇ يۈكسەك سەۋىيەگە ئەكېلىپ، دۇنيادا ئاشۇلا تەسەۋۋۇر قىلغان نىزامى ئالەمنى تىكلەش، ئەلايى كەلىمەتۇللانى ئۈستۈن قىلىش. بۇ بۇ نۇقتىنى ئاساس قىلغان بىر دەۋا ئاڭلىيىشى بار مۇسۇلمانلاردا. ئەمما بىزنىڭچۇ دېگەن چاغدا، بىز ئەمدى بىز مۇسۇلمان. شۇنداقمۇ؟ بۇ يەردە ئولتۇرغانلارنىڭكى مېنىڭچە بىر داۋا دېگەن چاغدا ئاسانلا، زاغرا تىلدا ئېلىپ ئېيتساق، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى دېگەن گەپنى ئاسان چۈشىنەلەيمىز، شۇنداقمۇ؟ ئەمما بۇ گەپ ئاڭلىنىشقا ناھايىتى قولاي. شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى بىر داۋا. ئەمما بۇ داۋاغا يېتىش ئۈچۈن، بۇنىڭكى تومۇرلىرى، بۇنىڭ يىلتىزلىرى لايىق يەرلەرگە يېتىشمىسە، باغلانمىغان بولغانلىقى ئۈچۈن ئۇ داۋامۇ داۋا بولالمايدۇ، داۋاگەرلەرمۇ ساغلام بىر داۋا ئىرادىسىنى ئوتتۇرىغا قويالمايدۇ. داۋا، ئەلۋەتتە، بىز شەرقىي تۈركىستان ئازاد بولمىغان، ئازاد بولغان بولسا نېمە بوپتۇ؟ بىز، مەسىلەنگە، ھەم ئاللا بىزنى يارىتىپتۇ. شەرقىي تۈركىستان ئازاد بولغان بولسىمۇ، مەن ئۆزەمگە قويىمەن بۇ سوئالنى. مەن ئۆزەمگە قويغان چاغدا، مەن بىرگەن ئازاد بولغان بىر شەرقىي تۈركىستاندا تۇغۇلۇپ، مۇشۇ ياشقا كەلگەن بولسام، مۇشۇ ياشقا كەلگەن، مۇشۇ زېھنىيىتىم مەندە بارغان بولسا، مۇشۇ ئاللانىڭ بەرگەن ھىدايىتى، توغرا چۈشەنچىسى مەندە بىرگەن بىللە تەڭ مۇشۇنداق مۇشۇ يېشىمغىچە ئۆسكەن بولسا، مەن ئازاد بولغان شەرقىي تۈركىستاندىمۇ مەن ياشايدىغان، تۇرمۇشنىلا كۆچۈرىدىغان، ياشايدىغان، ياشاش ئۈچۈن ياشايدىغان بىر ئادەم بولمايتتىم. يەنى مەن داۋا ئادىمى بولدۇم. مېنىڭ داۋايىم شۇ دۆلەتنى، قۇرۇلغان، تەسىس ئېتىلگەن بىر دۆلەتنى ياشىتىش، داۋام قىلىش ۋە تېخىمۇ يۈكسەلتىش. بۇنى قوغداش، بۇنىڭ كۈچىنى ھەم توپلۇمسال ئىجتىمائىي خەلقنىڭكى يۈكسىلىشى، دىنىي، مىللىي ئەنئەنىسى، ئۆرپ-ئادەتلىرى، قىممەت قاراشلىرىنىڭ قوغدىلىشى، خەلقنىڭ ئەۋلادلىرىنىڭ، نەسىللىرىنىڭ قان-قېنىغا، روھىغا سىڭىپ چىرىشى، مۇشۇ نەرسە ئۈچۈن خىزمەت قىلىپ چېپىۋاتقان بولدۇم. بىر دەرنەك يا بىر ۋەقىپ ئىچىدە، يەنە شۇ ۋەتىنىمدە مەن بۇ داۋا ئۈچۈن ھەرىكەت قىلدىم. بۇ مېنىڭ داۋا چۈشەنچەم، نۇقتىئىنەزىرىم. يەنى مەن ئازاد تۈركىستاندىمۇ جىم ئولتۇرىدىغان ئادەم ئەمەس. مەسىلەن، مۇشۇ زېھنىيىتىم بىلەن داۋا ئۈچۈن ئىشلەيمەن. مەسىلەن، تۈركىيەدە نۇرغۇن ئادەملەر، نۇرغۇن جامائەت، پارتىيە، تەشكىلات، ۋەقىپ قۇرۇپ، كېچە-كۈندۈز ئىشلەۋاتقان، بىزدىن بەكرەك تىرىشىۋاتقان ئادەملەرمۇ، بۇلار داۋا شوئارى يۇقىرىدا دېگەن نەرسە. بىزمۇ شۇنداق بولاتتۇق. نېمە ئۈچۈن بۇ نەرسە بار دېگەن چاغدا، بىزنىڭ ئۈممەت قارىشىمىزنى بۈگۈن ئىسلام دۇنياسىنىڭكى مەيلى ئۆزىنىڭكى دۆلىتىدە ھاكىمىيىتىنىڭ ئاجىز بولۇشى، ئۈممەتنى تەمسىل ئېتىشتە پاسسىپ بولۇشى، ئۈممەتنىڭ مەسىلىلىرىگە لايىقىدا جاۋاب قىلالماسلىقى، ئۈممەتنىڭ يېنىدا، بىر-بىرىنىڭ يېنىدا بولالماسلىقى، قوغدىغۇچ، قۇتقازغۇچ بىر كۈچىنىڭ، ئىززەت-شەرىپىنىڭ بولماسلىقى بۈگۈن ئىسلامنى، مۇسۇلمانلارنى ھاقارەت نۇقتىئىنەزىرى بىلەن قاراشقا سەۋەب ئېلىپ ئەكېلىۋاتىدۇ. بىز كۆرۈۋاتىمىزكى، بۈگۈن شەرقىي تۈركىستان ئىجتىمائىي ھاياتىمىزدىمۇ، خەلقىمىز ئىچىدە بۈگۈن مۇسۇلمان، يۇقىرىدا دېگەندەك ئىسلامىي، ئىسلام دۆلەتلىرىنىڭ، مۇسۇلمانلارنىڭكى يۇقىرىدا دېگەن ۋەزىيەتتىكى ئەھۋالى تۈپەيلى بۈگۈن ئىسلام، بىزنىڭ ئىچىمىزدىكى دىنغا بولغان سوغۇق قارايدىغان، پاسسىپ قارايدىغان، دىنگە دۈشمەنچە قارايدىغان ياكى دىندىن قورقايدىغان ياكى باشقا خارىجىي مەدەنىيەتتىن تەسىرلەنگەن، شۇ چۈشەنچە ۋە ياكى باشقا مەدەنىيەتنى، باشقا دىننى، باشقا چۈشەنچىنى شەرقىي تۈركىستان خەلقىگە ئومۇملاشتۇرۇشنى ئارزۇ قىلىدىغان، ئىسلام دىنىدىن بىزار بولۇپ قارايدىغان كىشىلەرنىڭكى بۈگۈن جاسارەتلىنىپ كېتىشى، ھەددىدىن ئېشىشى، مۇشۇ ئىسلام دۇنياسىدىكى يۇقىرىدا دېيىلگەن مەسىلىلەردىن كۆرۈنۈشى سەۋەبتىن بولۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، يەنىلا تېخى بىز بۈگۈن شەرقىي تۈركىستان دىياسپوراسىدا بىز ھەم مەنىۋىيىتى كۈچلۈك بولغان، بىزنىڭكى ئېتىقادىي قارىشىمىز زاتەن ئىسلام دىنى بىلەن يۇغۇرۇلغان مىللىي ۋە ئىسلامىي قىممەت قاراشلىرىمىز، گېنلىرىمىز بىر-بىرى بىلەن يۇغۇرۇلۇپ كەتكەن. ئۇيغۇر دېسە مۇسۇلمان دېگەن، مۇسۇلمان دېسە ئۇيغۇر دېگەن بولىدىغان شەكىلدە بىر-بىرى بىلەن چەمبەرچاس باغلىنىپ كەتكەن بىر توپلۇمدا بۈگۈن مۇشۇنداق داۋالغۇشنىڭ كۆپىيىپ چىقىشى، داۋا چۈشەنچىمىزنىڭكى خۇنۈك بولۇشى، ئاجىز بولۇشى دەپ قارايمەن. بۇنىڭدا بەلكى بىزنىڭمۇ خىزمەتتە يېتەرسىزلىك كۆرسەتكەن بولۇش ئىمكانىيىتىمىزمۇ بۇنىڭدا ئەلۋەتتە كۆزدىن قاچمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇ داۋا مەسىلىسىدە ھەممەيلەن، بولۇپمۇ تۈركىيەدە 60 مىڭ، 70 مىڭ ئەتراپىدا شەرقىي تۈركىستانلىق بار. بۈگۈن تۈركىيەدىكى بۇ خەلق ھەم بۈگۈن ياشاۋاتقان جەمئىيەتتىكى ياشاش ئۇسلۇبىمىز، توپلۇمسال ھەممە شەھەردىن بولۇشىمىز، بۇ يەردە بىر ئائىلىۋى نىزام، ئۆزىمىزنىڭكى جامائەتچىلىكىنى شەكىللەندۈرۈۋاتقان ۋەزىيىتىمىز بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى بىر ئارىيەت ئېلىنغان بىر شەكلى ئەمدى چەت ئەلدە. بۇنى مەن ئەسلەنگە نۇھ ئەلەيھىسسالامنىڭ كېمىسىگە ئوخشىتىمەن كۆپىنچە ۋاقىتتا. يەنى بىزنىڭ ھەممەيلەنگە مەلۇم ۋەتىنىمىز 71 يىلنى ئاسارەت ئاستىدا ئىشغالىيەتتە بولسىمۇ، ئەمما كېيىنكى ئاخىرقى 4-5 يىل ئىچىدە خەلقىمىز تامامەن چەمبەرچاس باغلانغان، 8 مىليوندىن ئوشۇق ئىنسان كامپ، لاگېرلاردا، تۈرمىلەردە، ھەتتا تالادا بولسىمۇ تۈرمىدىن پەرقسىز ھالدا ئېغىر بىر كۈلپەت ۋە ئەزىيەت ئىچىدە بىر قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىققا دۇچار بولۇۋاتقان مۇنداق بىر پەيتتە بىزنىڭكى چەت ئەل بىلەن، ئىچىنىڭ چەت ئەل بىلەن بولغان مۇناسىۋەتنىڭكى تامامەن يوقالغان بىر پەيتتە بىزنىڭكى ھەم نەسلىمىزنى قوغداش، داۋايىمىزغا ئامانەت ساھىب چىقىش، ئاندىن كېيىن مىللىي ئۆرپ-ئادەت، كۈلتۈرىمىز، تىلىمىز، داۋانىڭكى ئىلەلئەبەد شەرقىي تۈركىستان ئازاد بولغۇچە بۇ ئامانەتنى مۇشۇ يەردە ساغلام ساقلاپ تۇرىدىغان بىر ۋەزىيەت مۇشۇ تۈركىيەدىن ئۈمىد قىلىنىدۇ. تۈركىيەدىكى ئۇيغۇرلاردىن ئۈمىد قىلىنىدۇ. چۈنكى بۇ ھەر زامان پۈتۈن دۆلەتتە، دۇنيانىڭ ھەممە يېرىدە زېمىن تۇپراقنىڭ يوغانلىقى، نوپۇسنىڭ كۆپلۈكى ھەر دائىم كۈچنىڭ كۈچلۈكلۈكنىڭ ئالامىتى دۇنيانىڭ ھەممە يېرىدە. خىتايمۇ چۈنكى شۇڭا ئۆزىنىڭكى پەخىرلىنىدىغان ھېلىقى نېمىسىنىڭ بىرسى ئۆزىنىڭ، بىر گېنېرالنىڭ سۆزى باركەن، بىزدە كۈچلۈك، ھېلىقى بىزنى كۈچلۈك قىلغان نەرسە ھېلىقى ئەسكىرىي كۈچىمىز ۋە پۇلىمىز ئەمەس، بىردىنبىر زېمىنىمىزنىڭ يوغان بولۇشى، نوپۇسىمىزنىڭكى ماشىنىچىلىك بولۇشى، ئاندىن قارشى تەرەپنى، بىزدىن ئاز بولغان مىللەتلەرنى ئاسسىمىلياتسىيە قىلىپ يوق قىلىش كۈچىمىزنىڭ بولۇشى مانا بىزنى كۈچلۈك قىلغان ئۇنسۇرلار دەپ مۇشۇنى سانىغان بىر گېنېرالنىڭ سۆزىنى كۆرگەن، خىتاي گېنېرالى. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيە بەك ئەھمىيەتلىك، ئەھمىيەت بولغانلىقىنى ھەر دائىم كۆرەلەيسىز. دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار، تەبىئىيكى، بىز ئۇيغۇرنى مۇنداق ئايرىپ، بۆلەپ، مۇنداقچە ئۇيغۇر، ما مۇسۇلمانچە ئۇيغۇر دەپ مۇنداق ئايرىمايمىز، ئەمما تۈركىيەدىكى ئۇيغۇرنىڭ ئۆزگىچە ئالاھىدىلىكى بار، چۈنكى بۇنىڭ كۆپىنچىسى ئىسلامىي مەدرىسىدىن، ھەممىسى، يەنى ھەممىسى دېگۈدەك ئىسلامىي مەدرىسىدىن ئۇلىرىنى شۇ يەردە سالغان، ئاندىكى ۋەتەن ئىچى سىرتىدىمۇ مەيلى مىللىي ئىسلامىي داۋانى بىرلەشتۈرۈپ، بۇنىڭ ئۈچۈن ئۆزىنى ئاتاپ يولغا چىققان كىشىلەردىن تەركىب تاپقان ھەم دىيانەتلىك، ھەم مىللىي، مىللەتپەرۋەر، ھەم ۋەتەنپەرۋەر، مۇشۇ نۇقتىئىنەزەردە كۈچلۈك ھەم سانىمىزنىڭ كۆپ بولۇشى، تۈركىيەنىڭ 84 مىليون ئىنساننىڭكى، ئاندىن كېيىن تەبىئەتەن ئۇزۇن مەيلى مىڭ يىللىق تارىخ بولسىمۇ، بىز بىلەن ئۇيغۇرلار بىلەن شەرقىي تۈركىستانلىقلار بىلەن بولغان مەنىۋى يېقىنچىلىقىنى بۇنى كۆرەلەيسىلەر. دۆلەت سىياسەتلىرى چىقىپ چۈشۈپ تۇرىدۇ. شۇنداق بولغان چاغدىمۇ تۈركىيەدە بىزنى مەيلى ئىسلامچىسى، مىللەتچىسى ۋە سولچىسى چىڭ بولۇشىدىن قەتئىينەزەر، ئومۇمىي ئېلىپ ئېيتقان چاغدا بۇ يەردە بىزنى قۇچاقلايدۇ، ۋاي قاردىشىم دەپ كېلىۋاتىدۇ، بۇنى كۆرۈۋاتىمىز. سىياسەتتىن كۆڭلىمىز تويغان چاغدا، نېمىگە قايتساق، خەلققە قارىغان چاغدا خەلقتىن بىزگە قۇچاق ئاچقانلىقىنى كۆرەلەيمىز. ئۇلارنىڭ بىزنى قوللاپ-قۇۋۋەتلەپ، بۈگۈنكى ۋەزىيەت شۇنى ئىپادىلەيدۇ. بۇنداق، بۇ ئالاھىدىلىكنى خىتايمۇ بەك ياخشى بىلىدۇ. بىلگەچكە دائىم تۈركىيەگە ناھايىتى دىققەت بىلەن قارايدۇ. تۈركىيەدىكى مەيلى دۆلەت تەرەپتىن ئەڭ ئەقەللىي شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك بىر ئىلگىرىلەشنى كۆرسە، شۇنىڭغا دەرھال قول تىقىدۇ. مەيلى توپتومسال ئىجتىمائىي جەھەتتىن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى ۋە خەلقىمىزنىڭ، ياشاۋاتقان خەلقىمىزنىڭ ئەھۋالىمۇ خىتاينى ھەم ئەندىشىگە سالىدۇ. ھەم شۇنىڭغا ئوخشاش چەت ئەلدىكى باشقا دۆلەتلەردە ياشاۋاتقان دىياسپورامىزنىڭ پۈتۈن قارىشى، ھەتتا تەتىللەردە مۇ يەرگە كېلىپ، يۇرتىغا ئوخشاش مۇ يەردە ئويناپ كېتىشى، تەشكىلات قۇرسا، ئەزانى تۈركىيەدىن ئىزدىشى قاتارلىق ھەممە نەرسە تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭكى نەقەدەر ئەھمىيەتلىك ئىكەنلىكى، تۈركىيەنىڭ ئەھمىيەتلىكىنى بۇنى كۆرسىتەلەيدۇ. مېنىڭ بۇنى دېيىشتىكى مەقسىتىم، قېرىنداشلار، بىز داۋا دېگەن چاغدا، ئەلۋەتتە، باشتىلا دېدۇق، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى بۈگۈن بىرىنچى بىزنىڭكى ھېلىقى ئانا تېمىمىز. بۇ بىزنىڭ بىردىنبىر، چۈنكى بۇ يەردىكى لاگېر مەسىلىسى بولسۇن، مەسچىتلەرنىڭ يىقىلىشى بولسۇن، ئىنسان ھەق ئىھلاللىرى بولسۇن، بارلىق بۈگۈن بىز شىكايەت قىلىۋاتقان قىيىنچىلىق ۋە زۇلۇمنىڭ، ئىستىبداتنىڭ بىردىنبىر كېسەلنىڭ، ئانا كېسەل، داۋالىمىسا بولمايدىغان، ئوپېراتسىيە قىلمايدىغان نەرسە ئىشغالىيەت. بۇ ئىشغالىيەت تۈگىمەي، ئىستىقلال قولىمىزغا كەلمەي تۇرۇپ، بۇ لاگېر تۈگىمەيدۇ. بۈگۈن مېنىڭ ئانامنى قويۇۋەتكەن بىلەن، ئەتە ئانىڭكىنى تۇتۇۋالىدۇ، ئۇنى قويۇپ بەرسە، ئۇنىڭكىنى تۇتىدۇ. بۈگۈن بۇنى تاقىسا، يېڭى، يېڭى سىستېما چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە داۋا چۈشەنچىمىزنى ناھايىتى روشەنلەشتۈرۈشكە ئېھتىياجىمىز بار. شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى بۈگۈنكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىردىنبىر داۋاسىنىڭكى بىرىنچى ئالدى، نېمىدە، بېكەتتە كۆرۈنۈۋاتقان، يېتىش كېرەك بولغان، ئېشىش كېرەك بولغان قىيىن مەسىلىلىرىمىزنىڭ بىرسى. ئەمما بۇ داۋاغا ئېرىشىش ئۈچۈن داۋايىمىزنىڭ ماھىيىتىدىن بۇرۇن، داۋا ئىنسانلارغا باشتا بىراز توختىلىپ ئۆتتۇق، ئەمدى مەن بۇنىڭغا بەك ئىنچىكىلىمەيمەن. ئەمما بىز بۇ داۋا نۇقتىمىزدا شەرقىي تۈركىستان ئازادلىقى دېسەكمۇ، بۈگۈن بۇ داۋانىڭكى ماھىيىتى سىياسىي بىرلىكنى تەلەپ قىلىدۇ. يەنى سىياسىي جەھەتتىن شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ دۇنيا كۈن تەرتىپىدە ھەق ئەتكەن بىر يېرىنى تېپىشى، سىياسىي ۋە دىپلوماتىيە جەھەتتىن قەدەملىرىمىزنىڭكى تېزلىشىشى، تەسىر دائىرىمىزنىڭ كېڭىيىشى، بۇ يەتمەكچى بولغان ئازادلىققا بولمىسا بولمايدىغان بىر نېمىنىڭكى، ۋاسىتىنىڭ بىرسى. بۇنداق ۋاسىتىگە كەلگەن چاغدا، تەبىئىيكى، بۈگۈن مىللىتىمىزنىڭكى دىياسپورامىزدىكى تالاش-تارتىشنى كۆرسەك، ھەر خىل كىچىك مىكرو دائىرىدە ئۆزى، ھەر كىم ئۆزىنىڭكى دەرىجىسىدىن قاراپ، مەيلى ئازادلىق، ئاپتونومىيە، ئۇيغۇرىستانچىلىق، شەرقىي تۈركىستانچىلىق، ئۇچىلىق، بۇچىلىق بىلەن توقۇنۇشۇۋاتقان، بولۇپمۇ بىزنى ئەڭ قاتتىق بىئارام قىلىۋاتقان نەرسىلەرنىڭ بىرسى بىزنىڭكى مەنىۋىيىتىمىز بىلەن ھەپىلىشىدىغان شەرقىي تۈركىستان ئازادلىقىنى ياكى خەلقىمىزنىڭكى خىتاينىڭ ئاسارىتىدىن ياكى لاگېرلاردىن قۇتۇلۇشنىڭ بىردىنبىر چارىسىنىڭكى، بىزنىڭكى مەنىۋىيىتىمىزنىڭكى، ئېتىقادىمىزنىڭكى، ئىمانىمىزنى، ئىسلامىيىتىمىزنىڭ چاپىنىمىزنى سېلىۋېتىشتىن ئۆتىدىغانلىقىنى جىقراق، بۇنىڭ ئۈستىدە خىزمەت ئىشلىتىۋاتقان، بۇنىڭ قاتتىق كۈچەپ كېتىۋاتقان ۋە تالاش-تارتىشنىڭكى بۇ دائىرىدە ئايلىنىۋاتقانلىقىنى كۆرۈۋاتقانلىقىمىز ئۈچۈن دەيمىزكى، ئەلۋەتتە، بىز شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن ھەممە نەرسىنى قۇربان قىلىشقا تەييار. ھەممە نەرسىمىزنى قۇربان قىلالايمىز. ئۆزىمىزنى قۇربان قىلىمىز، مال-مۈلكىمىزنى قۇربان قىلالايمىز. ھەتتا ئاچا-سىڭىل، ئاتا-ئانىلىرىمىزنى، ھەممە نەرسىنى قۇربان قىلىمىز. بۈگۈن تەرتىپ ئۆزگىرىۋاتىدۇ. بىز، ئەلۋەتتە، ئاتا-ئانىمىزنى، ئاچا-سىڭىللىرىمىزنى قۇتقۇزىمىز. بۇ، دېمەك، ئازادلىقنى ئابايام دېدۇققۇ، پۈتۈن كېسەللىكنىڭكى كېسىۋەتمىسە بولمايدىغان راك، بۇ ئىشغالىيەت. قولغا كەلتۈرۈش كېرەك بولغان نەرسە بىز يوقاتقان ئەڭگۈشتەر، ئۇ ئازادلىق. ئازادلىقنى كەلتۈرگەندىن كېيىن، دېمەككى، بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىدىن قۇتۇلغان بولىمىز. بۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە بىزنىڭ مەنىۋىيەت ئاساس دەپ قارايمەن. يەنى شەرقىي تۈركىستان داۋاسىدا ھەممە نەرسىنى قۇربان قىلالايمىز، ئەمما بۈگۈن توپيەكۈن بىر مىللەتنى، كىشىلەرنىڭ ئۆزىنىڭكى شەخسىي كۈندىلىك ھاياتىدا قانداق يولنى تاللاش ئۆزىنىڭ ئىختىيارى. بىز ئۇنىڭغا بېسىم قىلالمايمىز. سەن كۈندە روزا تۇت، كۈندە ناماز ئوقۇ، ساقال قويۇپ بەر، يۈزۈڭنى ياپ دەپ ئىنسانلارغا بۇنداق بىر بېسىم قىلىش ئىمكانىيىتىمىز يوق. ئۇنداقمۇ بىزنىڭ ھەدىپىمىز يوق. ئەمما لېكىن توپيەكۈن ئومۇمىي بىر خەلقنى، شەرقىي تۈركىستان خەلقىنى تارىختىن بۈگۈنگە قەدەر ئىسلامىيىتى بىلەن مىللىيىتىنى بىر-بىرىگە يۇغۇرغان ھالدا، ھېلىقى قىژمىنى خېمىرغا نان قىلغاندەك، قىژما نان قىلغاندەك مۇنداق بىرلىشىپ كەتكەن بىر توپلۇمنى بۈگۈن زىغىرلاپ، ئاجىتىپ، ئۆزىنىڭ گېنلىرىدىن، ئۆزىنىڭ قىممەتلىكلىرىدىن ئايرىشقا تىرىشىش، بۇ بىر بىھۇدە ھەم بۇ يامان نىيەتلىك بىر ھەرىكەت دەپ قارايمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز ھەممە نەرسىنى قۇربان قىلالايمىز، ئەمما ئېتىقادىمىزنى، بۈگۈن كۆڭلىكىمىزنى سەپ تۇرايلى. بۈگۈن ئىسلامىيىتىمىز ئىسلامسىزلىشىپ، دىنسىزلىشەيلى، دىنسىز كۆرۈنەيلىكى، ئاسان بىر قانچە قەدەمنى ئېلىۋالايلى، بۇنداق دەيدىغان بىر نەرسە يوق. چۈنكى بىز دۇنياغا دەيلى، ئويلاپ باقىڭلار قېرىنداشلار. نۇرغۇن ئىنسانلار كۈندىلىك ھاياتىمىزدا شۇنداق تەييارلىق قىلىپ، بۈگۈن ھېچكىم بىلەن پېتىشمايۋاتقان ئادەملەر بىلەن دەتالاشتا بولسۇن، مۇسابىقىدە بولسۇن، گەپ-سۆزدە، كۈچ تالىشىشتا، تەن-پەن قىلىشتا ھېچكىمگە بوي بەرمەيدىغان ئادەملەر قارىساق تىك-تىك-تىك كېتىدۇ دۇنيادىن. مەسىلەن، بىزمۇ شۇنداق. بىزمۇ شۇنچىلا پىلانلار قىلىپ، ئەتىسى ئارىمىزدىن چىم بار، چىم بولمايدۇ، ئۇنى بىلەلمەيمىز. دېمەك، بۇ ئۇ قەدەر قەدىرسىز، قەدىر-قىممىتى يوق بىر ھايات. بۇ ھايات ئىچىدە بىز، ئاللا تائالا بىزدىن ۋەدە ئالغان بىر نەرسە بار. كنتم خير أمة أخرجت للناس. بۇ، ئابايام دېگەندەك، بۇ ئازاد قىلىش ۋە ئازاد قىلىشتىن كېيىنمۇ بۇ مىللەت تا قىيامەتكىچە بار بولغان قەدەر بۇ ۋەزىپىسى بار بىر مىللەت. ۋەزىپىلىك بىر مىللەت، ۋەزىپىلىك بىر ئۈممەت. بۈگۈن ۋەزىپىمىز نېمە دېگەن چاغدا، ئىسلامىيىتىمىزنى قوغدىغان ھالدا، ئىسلامىي ئۇسۇل ۋە شەرئىي تەلىماتلار بىلەن بىز نامازنى تەرتىپلىك ئوقۇغاندەك، بىز پۈتۈن ئىشىمىزنى، تويىمىزنىمۇ ئىسلامىي ئۇسۇلدا، تىجارىتىمىزنىمۇ ھەق، ھالال، ھارام بىلەن، ئىسلامىي بۇ داۋايىمىزنىمۇ ئىسلامىي ئۇسۇل، بىز ئېتىقاد قىلغان ئاساستا، ئىسلامىي ئەخلاق، ئىسلامىي ئۇسۇل، مىللىي ئۆرپ-ئادەت، ئىنسانلىق، بۇنى ھەممىنى يۇغۇرغان ھالدا مۇكەممەللەشتۈرگەن بىر شەكلى بىلەن چەمبەرچاس مۇشۇنداق ئېلىپ بارىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز ئىككى كۈنلۈك بىر ئالەمدە مۇشۇ ھەرقانداق مەسىلە ئۈچۈن قانچىلىك تەييارلىق قىلايلى قىلمايلى، بىز كەتكەندىن كېيىن بىزنىڭ بۇ دۇنيادىن ھېچقانداق ئالاقىمىز بولمايدىغان، بىزگە ھېچقانداق نېسىۋە تەگمەيدىغان، بىزنىڭ ئۆلۈشىمىز بىلەن ھېچ نەرسىنىڭ توختاپ قالمايدىغان بىر مۇنداق ۋاپاسىز بىر دۇنيادا بىز بىر يەر توپراق ئەھمىيىتىنى ئەلۋەتتە ئاللا رىزاسى ئۈچۈن دەپ بۇ توپراقنى توپراق دەۋاتىمىز. ئاللا رىزاسى ئۈچۈن بۇ توپراقنى توپراق قىلايلى، توپراقنى ۋەتەنگە ئايلاندۇرايلى. بۇ ۋەتەنگە ئايلانغان بۇ توپراقتا ئاللانىڭ كالامىنى ئۈستۈن قىلىنغان مۇسۇلمانلىق، ئىسلامىيەت ۋە مىللىي بۈگۈن بىزنى قانداق ياراتقان بولسا، بۇ يارىتىلغان بۇ ھالىتىمىز بىلەن شۇ زېمىندا، شۇ دۆلەتتە ئاللانىڭكى بىزنى يارىتىشتىكى بىزگە يۈكلىگەن مىسسىيوننى، ۋەزىپىنى ئادا قىلغان ھالدا ياشايدىغان بىر جەمئىيەت بەرپا قىلىدىغان بىر مىسسىيونىمىز بار، داۋايىمىز بار. بۇ داۋا ئۈچۈن بۇ چۈشەنچىنى مەنىۋىيەتكە باغلىغان ھالدا مېڭىش، بۈگۈنكى بولۇپمۇ سىلىدەك ياش قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ روھىي كەيپىيات بىلەن يېتىشىپ چىقىشى بەك مۇھىم، قېرىنداشلار. بولمىسا، ھېلىقى ھالال-ھارامنى ئىلغىمايدىغان، تۈفى دەپ يۇتۇۋېتىدىغان، ئاندىن كېيىن داۋانىمۇ ئۆزى خالىغانچە كىشىلەرنىڭ بېسىمى بىلەن، توپلۇمنىڭ ھەر خىل قاراشلىرى بىلەن شەكىللەندۈرىدىغان بۇنداق بىر نەرسە بولمايدۇ. پىرىنسىپ، ئۇسۇل، ئۇسۇللار ئۈستىدە، ئۇسۇل ۋە ئۇسلۇب ئۈستىدە ھەر دائىم بۇنى تارتقىنى بولىدۇ، چوجۇغىنى بولىدۇ، بۇنىڭدىن تەۋىز بەرگىنى بولىدۇ. ئەمما لېكىن بىزنىڭ مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ قىممەت قارىشىمىزنى، ئېتىقادىمىزنىمۇ بۇ داۋامىز بىلەن چەمبەرچاس باغلايمىز. چۈنكى بۇ بىز ئۆلگەندىن كېيىنمۇ بىز ھېساب بېرەلەيدىغان بولۇپ كېتىشىمىز كېرەك دۇنيادا. ئۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭكى ئازادلىقىنى بىز ھەم ئاللا رىزاسى ئۈچۈن، بۇ خەلقىمىزنى سۆيسەكمۇ ئاللا رىزاسى ئۈچۈن سۆيىمىز. بۇ توپراقنى ئازاد قىلىش بولسۇن، بۇنى ئاللانىڭ ئەمرى، بىزنىڭ ۋەزىپىمىز بولغانلىقى ئۈچۈن، ئۇنى ئاشۇ شەكىلدە، ئاشۇ ئېتىقاد بىلەن قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن داۋا نۇقتىسىدا بىز ھەم مەنىۋىيەتنى، ھەم مىللىي نۇقتىئىنەزەرنى چىقىش قىلغان ھالدا مېڭىشنى ئاساس قىلىمىز. شەرقىي تۈركىستان ئازادلىقى بىزنىڭكى ئاساسىي ھەدەپ ۋە بۇ ھەدەپ ئىچىدە يۇقىرىدا دېيىلگەندەك، سىياسىي، ئىجتىمائىي، تەربىيە، تەشۋىقات، ھەتتا قوراللىق ئېھتىياج بولغاندا. ئەمما بۈگۈن ھېچكىم ھېچ نەرسە، ئۆزىمىزنى ئۆزىمىز ئالداپ، دەرھال ئەتىلا جەڭ ئېلان قىلىمىز، مۇ يەردە نېمە قۇرىمىز، ئەسكىرىي لاگېر قۇردۇق، قۇرىمىز دەپ قۇرۇق گەپ بىلەن بىر-بىرىنى نېمە قىلماستىن، بۇ داۋاغا ھەممە يول ئوچۇق، قېرىنداشلار. بۇ داۋانىڭ ماھىيىتى دۈشمىنىمىزنىڭكى شەكلى بىزنىڭ ئۈستىمىزگە كېلىشىگە قارىتا بىزنى ئۆزىمىزنى قانداق قوغداش، قانداق ھۇجۇم قىلىش، قايسى ئىشىكتىن ئۆزىمىزنى چىقىرىۋېلىش، داۋانى قاراڭغۇلۇقتىن يورۇققا چىقىش نۇقتىسىدىن سىياسىي پۇرسەتكە، سىياسىي پۇرسەتنى قولدىن بەرمەسلىك، دىپلوماتىيەنى قولدىن بەرمەسلىك، تەشۋىقات ۋە باشقا ئەسكىرىي نېمە بولسۇن، يەنى شەرقىي تۈركىستان ئازادلىقىغا ئېھتىياج بولغان، قىلغىلى بولىدىغان ھەممە ئوپسىيوننىڭ، ھەممە نۇقتىلارنىڭكى بىز ئۈچۈن جائىز. ئەمما ھەممە نەرسىنى ئۆز يېرىدە، ئۆز ۋاقتىدا، ئۆز سائىتىدە نېمە قىلىش، بىز بىر جامائەت ۋە تەشكىلات بولۇش سۈپىتىمىز بىلەن پۈتۈن كەلگۈسى، بۈگۈنكى ۋە كەلگۈسى ۋەزىيەتلەرگىمۇ ئۆزىمىزنى تەييار قىلغان ھالدا ئىلگىرىلەشنى تەلەپ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن داۋا، يەنىلا مەن داۋا ئادىمى نۇقتىسىغا كېلىمەن، چۈنكى بۇ مۇۋەپپەقىيەتنىڭكى، بۇ سەپەرنىڭكى، بۇ مۇجادىلىنىڭ مۇۋەپپەقىيىتى ئىخلاسمەن، بۇ داۋا ئۈچۈن كۆيىدىغان، داۋا ئۈچۈن ئىزتىراپ چېكىدىغان، بۇنىڭ ئۈچۈن مۇجادىلە ئېتىدىغان ئىزچىل، ئەستايىدىل كىشىلەرگە ئېھتىياجى بار. ئۇنىڭ ئۈچۈن داۋانى بىر مۇمغا، شامغا ئوخشاتساق، قېرىنداشلار، شامنىڭ ئەتراپىدا پەرۋانە ئايلىنىدۇ. بۇ پەرۋانە ئايلانغانلىقى ئۈچۈن، شۇڭا ئۇنىڭ ئۈچۈن نۇرغۇن مەيلى ئۇيغۇرچىدا، فارسچىدا، نۇرغۇن تىللاردا پەرۋانە بىلەن نېمىنىڭ مۇناسىۋىتىنى، شامنىڭ مۇناسىۋىتىنى بىر-بىرىگە ئىشق بىلەن نېمە قىلىدۇ. نېمىشقا؟ بۇ ئاتەشكە ئۇنىڭغا بولغان مۇھەببىتىدىن ئەتراپىدا ئايلىنىدۇ دەيدىغان مۇنداق بىر قاراش بار، شۇنىڭدا ئۆلىدۇ. داۋا ئادەملىرى كۆيىدۇ، شۇ ئوتنىڭ، شۇ داۋانىڭ ئەتراپىدا ھاياتىنى، ئۇنىڭ ئۈچۈن بىر داۋا ئادىمى بولغان ئادەم كۈندىلىك ھاياتىنى داۋاغا ئىندېكسلى تەرتىپلەشكە ئېھتىياجى بار، قېرىنداشلار. بۇ بەك مۇھىم نۇقتا. ئەگەر سىلىدىن، مەسىلەن، توي قىلغانلار بولسا، ئايالىڭلار سىلىدىن شىكايەت قىلىۋاتقان بولسا، ماڭا ۋاقىت چىقارمىلا، بالىلىرىغا ۋاقىت چىقارمىلا دەپ شىكايەت قىلىۋاتقان بولسا، دوستلىرى، يا سىلىنى ھېچ كۆرۈشەلمەيمىز، ئولتۇردۇق بۇرۇن كۈلۈپ چاقچاق، ھازىر چاقتۇق، ھازىر قىلالمايۋاتىمىز، سىلەر بىزنى تاشلىۋەتتىڭلار دەۋاتقان بولسا، يەنى ئەتراپتا ھەممە ئادەم شۇ شەخسىي مۇناسىۋەتتىن سىلىدىن شىكايەت قىلىۋاتقان بولسا، بۇ داۋادا توغرا كېتىۋاتقانلىقىڭنى بۇنى كۆرسىتىدۇ، قېرىنداشلار. ئەگەر بىز داۋا، سىلىگە شىكايەت قىلىۋاتقان بولسا، پەقەت سىلىنى كۆرمەيۋاتىمىز، بىر قىيىنچىلىق چېكىۋاتىمىز، سىلى يوق، نامايىش قىلساق سىلى يوق، يىغىن ئاچساق سىلى يوقتۇرلا، يىقىلغان تامنى يېلىسەك سىلى يوقتۇرلا دېگەن گەپلەر جىق كېلىۋاتقان بولسا، دېمەك سىلى داۋادا ئەمەس دېگەن گەپ. ئەمما بۇ ھېلىقى داۋادا ئاز ئادەملەر بولىدۇ. داۋاگەر، يۇقىرىدا دېگەن داۋا ئەتراپىدىكى سەمپاتىزان تۈركچىدە، يەنى ھېسداشلىق قىلىدىغان، يۈزلەرچە، بەزەن قارىساڭ 10 مىڭ ئادەم بىلەن نامايىش قىلىپ كېتىمىز. بۇلار سەمپاتىزان. يەنى ھېلىقى داۋاگەر ئەمەس. ھاياجانى بىلەن مەلۇم نۇقتىغا كەلگەندە قىزىپ چىقىدۇ. ئاندىن كېيىن يوقىلاپ كېتىدۇ. داۋاگەر كېچە-كۈندۈز 24 سائەت ئۆيىدە، ئۇخلىسا چۈشىدە، ئويغانغان چاغدا كاللىسى پەرىشان ھالدا قوپىدۇ. شۇنىڭ ئۈچۈن چاپىدۇ بۇ داۋا ئادەملەر. ئۇنىڭ ئۈچۈن شامنىڭ ئەتراپىدا كۆيۈپ ئۆلگەن پەرۋانە بىلەن شامنىڭ ئەتراپىدا تاماق يەپ ئولتۇرغان، كىتاب ئوقۇۋاتقاننىڭ ئارىسىدىكى پەرق، جىق پەرق بار. ئاۋۇ داۋا ئادىمى، ماۋۇ ئۇنىڭدىن ئىستىپادە ئېتىۋاتقان، ئىشقا كەلسە شامغا قىممەت بېرىدىغان، ئەمما ئۇنىڭ بەدىلىنى ئۆتىمەيدىغانلار، شامدىن پايدىلىنىدىغان، يورۇقىدىن ئۇزاقتا ئولتۇرىدىغان ئادەملەر، ئەمما شامدىن پايدىلانماي ئۆزىنى كۆيدۈرىدىغانلار، ئاشۇنىڭ داۋاغا بولغان ئىشقىدىن، ئۇنىڭغا بولغان باغلىنىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنى داۋاغا، ھاياتىمىزنىڭ سترېلكىسىنى، سائىتىنى، ھەممە نەرسىنى داۋاغا ئىندېكسلا باغلىغان چاغدا، بىزنىڭكى خوش بولايدىغىنىمىز، خاپا بولايدىغىنىمىز داۋا بولغان چاغدا، بىر ئىش ئاقمىسا داۋا، ماڭمىسا تىتىپ قىلىدىغان، ئاپلا قانداق قىلىمىز، ما ئىش ئاقمايۋاتىپتۇ، جۇغۇرۇپ كېلىپ چوڭىنى كۆرۈشىدىغان، ئىشىكىنى قېقىدىغان، ما ۋەزىيەت سىلىدە شەكىللىنىۋاتقان بولسا، ئۆزىنى ئۆلچىمەك ئاسان. بۇنىڭ جىڭى يوق، جىڭى چۈشسە، قاننى تەكشۈرسە، داۋانىڭكى گرادۇسى ئۇنىڭدىن چىقمايدۇ. ئەمما سىلى كۈندىلىك ھاياتىڭىزدا مۇشۇ نەرسىنى ھېس كۆرگەن چاغدا ئۆزۈڭلارنى داۋاغا مەن بىر ئىش بولۇۋېتىپتىمەن-دە، بىر كۈيەك بار مەندە دەپ مانا ھېس قىلىسىلەر. بولمىسا بۇ پات-پات يىغىلىپ يا بىر مۆرىتىلىپ بىر يەرگە كېلىپ قالغان چاغ بولمايدۇ. بۈگۈن داۋانىڭ قىيىنچىلىقىنى ھەممىڭلار بىلىسىلەر، قېرىنداشلىرىم. نەقەدەر قىيىن ئەھۋالدا كېتىۋاتىمىز. مەيلى ماددىي، مەنىۋى جەھەتتىن، ئادەم يېتىشكەن، ئادەم جەھەتتىن. بۈگۈنكى خەلقئارانىڭ شەرقىي تۈركىستان داۋاسى، تەبىئىيكى، تۈركىيە بىلەن بەزى جىق دۆلەت سېلىشتۇرغىلى بولمايدۇ، ئەمما تۈركىيەنىڭ پۈتۈن ئەھمىيىتىگە رەغمەن، ئەمدى مەسىلەن، شەرقىي تۈركىستان داۋاسى غەرب دۇنياسىدا، ئۇ دۆلەت، كۈچلۈك دۆلەتلەر ۋە دۆلەتلەر ئارىدىكى مەنپەئەت توقۇنۇشلىرى سەۋەبلىك بۇ داۋا ناھايىتى ياخشى ئىلگىرىلەش ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭدىن داۋا ئومۇميۈزلۈك تەشكىلاتلار ئورتاق بىر، مەسىلەن، نېمىدىكى، ئەنگلىيەدە ئېچىلغان سوتتا پۈتۈن 75 تەشكىلاتنىڭكى ئورتاق ئىمزاسى بىلەن، تىرىشچانلىقى بىلەن ھەم ماددىي دەستىكى بىلەن، قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن، مەسىلەن، شۇ يېڭى ئاشۇنىڭ پۇل يىغىپ، بىز مۇشۇ تەشكىلاتلار بىرلىكى 30 مىڭ دوللارغا يېقىن پۇل ئەۋەتتۇق. ئەڭ جىق ماددىي دەستەك بۇ تۈركىيەدىن بارغان بولدى. شۇ ۋاقىتتا بىزنىمۇ ھاقارەتلەپ، بۇ دېگەن ئاقمىغان نەرسە، بۇنىڭغىمۇ نېمە دەپ بېرىدۇ، بۇ خىتاينى جازالىيالامتى دېدى. مانا بۈگۈن كۆرۈۋاتىسىلەر خىتاينىڭ نەقەدەر چىڭىشىپ كېتىۋاتقانلىقى، بۇ نەرسىنىڭ خىتاينىڭ تىتاڭ تومۇرىغا تەگكەنلىكىنى كۆرەلەيسىلەر. بۇ ئەمدى داۋا مۇشۇ شەكىلدە ياخشى كېتىۋاتىدۇ، ئەمما يېتەرلىك ئەمەس. يەنى بىز ئەسلىدە تۈركىيەدە ئەڭ جىددىي بىر شەكىلدە ھەرىكەتكە ئۆتۈش كېرەك بولغان، بىزنىڭكى ھەم ئوقۇغۇچىلار بىر، يەنى ئېغىرلىقنى ئوتتۇرىغا قويالايدىغان بىر ۋەزىيەتتە، ئوقۇغۇچىلارنىڭ سانى نۇقتىسىدىن، ئۆلىمالىرىمىزنىڭمۇ دۇنيانىڭ ئەڭ كۆپ ياشاۋاتقان رايونلىرىدا، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا بىلەن سېلىشتۇرغاندا، دۇنيانىڭ مىقياسىدا تۈركىيە مەركەز. يەنى پۈتۈن ئۆلىمالىرىمىز مۇشۇ يەردە، مۇجاھىدلىرىمىز مۇشۇ يەردە. يەنى خەلقنىڭ كۈچى تۈركىيەدە ھەر جەھەتتىن. بۇنى بىز جىددىي بىر شەكىلدە، بولۇپمۇ ئوقۇغۇچىلار، ياشلار ئىچىدە داۋا شوئۇرىنى جىددىي بىر شەكىلدە ئىلگىرى سۈرۈش، داۋا سېپىمىزنى ياشلار بىلەن ھەر يېرىنى، ئارقىنى، ئوتتۇرىنى، بېشىنى، يانىنى، ھەممە يەرنى سىلەرنىڭ بۇ ئىشنىڭ ئىچىگە چىرىشىڭلارنى بىز ئارزۇ قىلىمىز. تەشكىلاتلارنىڭ ئىچى ھەممىسى، مائارىپ مەركىزىدىن تۇتۇڭ، يېڭى نەسىل، ئىنسان ھەقلىرى، پۈتۈن تەشكىلاتلىرىمىزنىڭ ھەممە يېرى سىلەر ئۈچۈن دېرىزىسى، تۈنكىسى، ئىشىكى ھەممە يېرى ئوچۇق. بۇنى سىناپ باقساڭلار بولىدۇ. پەقەت ساداقەت بىلەن مەن مۇشۇ خىزمەت قىلىمەن دەيدىغان قېرىنداشلىرىمىز بولسا، بىز بۇ قېرىنداشلىرىمىزنىڭكى يېتىشىشىگە، ئالدى سەپكە چىقىپ، بىزنىڭمۇ ئالدىمىزدا تۇرۇشىنى، ئىمكانىيەت يارىتىشقا بىز بۇنىڭغا ھەم بەل باغلايلى. مەن داۋاملىق دەپ كېلىۋاتىمەن، بىز ياشلارغا ئەڭ كۆپ ئەھمىيەت بەرگەن، ئەڭ كۆپ ياشلىشىۋاتقان، ياشلارنى كۆپ تەشكىلاتلىنىشقا، تەشكىلاتنىڭ ئىچىگە چېكىشكە تەشەببۇس قىلغان ۋە ئەمەلىي جەھەتتىن ئالغان تەشكىلاتلار، مانا بىز مۇشۇ تەشكىلاتلار بىرلىكىدىكى پۈتۈن جەمئىيەتلەر، بىز تەشكىلاتىمىزنىڭكى سېپىنى قان تازىلاشقا، يېڭىلاشقا، ياشلاشتۇرۇشقا ئىنتايىن ھەر جەھەتتىن قەلبى كۆكسىمىزنى ئاچقان بىر ۋەزىيىتىمىز بار. بۇنىڭدىن سىلەرنىڭكى ئىستىپادە قىلىشىڭلارنى، داۋايىمىزنى كۈچلەندۈرۈشۈڭلارنى، ئۆزىمىزنىڭ بولۇپمۇ داۋا ئەخلاقى دېگەن نەرسە بىزنىڭكى چەت ئەلدە ئەڭ ئاز بولغان بىر نەرسە. داۋا نامىدىن ئوتتۇرىغا چىققان ئادەملەردە كۆرىسىلەنكى، داۋا ئەخلاقىنىڭ يوقلۇقى، ئىسلامىي ئەخلاقنىڭ، ئىسلامىي چۈشەنچىنىڭ يوقلۇقىدىن. چۈنكى ئىسلامىي چۈشەنچە، ئىسلامىي فەھىم، ئېتىقاد، ئىمان، ئەخلاق بۇ ئىنساننى ئىنسان قىلىدۇ. ئۇنىڭ ئىچىنى مۇنداق قالايمىقان گەپ قىلىشقا يول قويمايدۇ. ئۇنىڭغا ئەتراپتىكى ئادەمنى سىز گەپ قىلماڭ، ۋاي ئولتۇرۇڭ دېيىشكە كەتمەيدۇ. ئاپتوماتىك بىر سانسۇر يەرلىشىدۇ ئادەمنىڭ ئىچىگە. بىكاردىن بىكارغا ئادەم تىللىمايدۇ. يىغىنىغا ئادەم كەلمىسە تىللاۋاتقان، نامايىشىغا ئادەم كەلمىسە تىللاپ، ئۇ بۇ دەۋاتقان، بۇنداق ئەمەس. داۋا ئەخلاقى بىرلىشىپ بىر سەپتە مېڭىش، بىر سەپتە مېڭىش ئەقىلدىن ئۆتمىگەن بولسا، بۇ مۇمكىن، بۇ نورمال ئىنسانلىق ھاياتىدا. ئايرىم ماڭغان بولسۇن، بىر ئۇنىڭ ئۆلچەملىرىدە بىر ئەخلاق بىلەن مېڭىش ئىمكانىيىتى بار. بۇنى قىلالايدۇ. ئاندىن كېيىن بۇ ما دوقمۇشتا ئۆتۈشۈپ كەتسە، ئالدىنقى دوقمۇشتا ئۇچرىشىپ قالىدۇ، يەنە بىرلىشەلەيدۇ. چۈنكى ئەخلاق بولغان نەرسە ھەتتا دۈشمەن بىلەنمۇ ئۆتمۈشتە جىق نەرسە تارىختا ئوقۇساڭلارمۇ، بەزى تارىخىي بەلگىسەل فىلىمدىمۇ كۆرۈنىدۇ. ھەتتا دۈشمەنلىرىمۇ مۇشۇ ئۇسلۇب بىلەن، ئەخلاق بىلەن سىلىنىڭ سېپىڭلارغا كېلەلەيدۇ. ئەمما ئۆز ئوخشاش نۇقتىلىرىمىز كۆپ بولغان بىر مىللەت ئىچىدە بىر داۋا دەپ ئاتالغان كۆك بايراقنى كۆتەرگەن ئىنسانلاردا داۋا ئەخلاقىنىڭ بولماسلىقى داۋانىڭ تەرەققىياتىغا توسقۇنلۇق، ھەممە ئادەم بىرلىك شوئارى بىلەن بومبا قويۇپ پارچىلاشقا تىرىشىۋاتىدۇ. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ئۇ بومبىنىڭ ھەممىنى، 10 دانە بومبىنىڭ پىلىكىنى چىگىپ ئېتىۋېتىپ، ئارقىدىن بىرلىشىشنى، بىرلىكنى تەلەپ قىلىشتىن ئەخمىقانىلىق بولمايدۇ. بىرلىكنىڭ تەلەپ تەقەززاسى ھەممە ئادەمنىڭ ئېسىل بولۇشى، ئىسلامىي ئەخلاق بىلەن زىننەتلەنگەن ئادەم ئاز گەپ قىلىدۇ، ئاز شالىسىنى چاچىدۇ، ئاز تىللايدۇ، دىققەت قىلىدۇ. ھەقلىق بولغان چاغدا توختاپ تۇرۇپلا گەپ قىلسام، مىللەت سوقۇشاپ كېتىدۇ، كاللا سوقۇشاپ كېتىدۇ، داۋاغا توسقۇنلۇق بولىدۇ، ئاپلا چاتاق بولىدۇ دېگەن، بىز شۇنچىلا قورقايمىز مۇشۇ نەرسىدىن. ۋاھالەنكى، نۇرغۇن ئادەم ھەددىدىن ئاشىدۇ، نۇرغۇن ئادەمگە گەپ قىلىپ قويۇشقا ئېھتىياجىمىز بار. نۇرغۇن ئادەمگە ئولتۇرسىلا خوجام دەيدىغانغا ۋەزىيىتىمىزمۇ بار، كۈچىمىزمۇ يېتىدۇ. ئەمما نېمىشقا ھېچبىرىگە گەپ قىلمايمىز؟ بىز مىللەتنى سۈركىلىش بولماسلىقىنى ئاساس قىلىمىز. چۈنكى ئەقەللىي بىر سۈركىلىش بىر يوغان بىر ئوت ئاپىتىگە ئېلىپ بارالايدۇ. بۇ داۋا ئەخلاقى مىللەتنى بىر-بىرىگە باغلايدىغانلىقى سەۋەبچى بولىدۇ. ئېسىللىك بولۇش كېرەك، ئىنسانىي ئەخلاق بولۇش كېرەك. بىزنىڭ ئىسلامىي ئەخلاق، ئىنسانىي ئەخلاق ۋە داۋا ئەخلاقى، مىللىي ئەخلاق، مىللەتنىڭمۇ، بىر ئۇيغۇر مىللىتىنىڭمۇ ئۆزگىچىلىك بىر ئېسىللىكلىرى بار. بۇ بىرلەشكەن چاغدا پەزىلەت بولىدۇ. داۋا ئادەملىرى پەزىلەتلىك ئادەملەر. ئىنساننى كۆرگەن چاغدا ئۇنىڭ بىلەن بىر سۆھبەت قىلىپ، ئولتۇراقلىق قىلىپ چاغدا كۆڭلى بىر خۇشاللىق، كۈلۈمسىرەپ، ئىچىدە بولسىمۇ كۈلۈپ چىقىدۇ. بۇ داۋا ئىنسانلىرىدا مۇشۇنداق بىر ئىللەتنى يارىتىش سىلى بىزنىڭ ۋەزىپىمىز. ئەلۋەتتە، بىز ھەممە نەرسە تولۇپ تېشىپ كەتكەن ئەھۋالىمىز يوق. بىزمۇ ئىنسان. بىزنى ئوپېراتسىيە قىلىپ تاتىلىغانسا، بىزدىنمۇ بىر يەردىن خاتالىقلىرىمىز، كەمچىلىكلىرىمىز چىقالايدۇ. ئەمما بىز ھەر دائىم ئىسلاھقا ئىشىكىمىز ئوچۇق، تەربىيەگە، تەنقىدكە ئىشىكىمىز ئوچۇق. ئەمما ھاقارەت، تۆھمەت ۋە ئىفتىراغا، ئەلۋەتتە، بىز ئىنسان بولغاچقا رەنجىيمىز. ئەمما بۇ رەنجىشىمىزنى مىللىتىمىزنىڭ ئارىسىدا سۈركىلىشكە، مىللىتىمىزنىڭ ھۇزۇرىنى بۇزۇشقا، مىللىتىمىزنىڭ، داۋايىمىزنىڭكى بىر پالاكەتكە، كاتانغا چۈشۈپ كېتىشكە سەۋەبچى بولماسلىققا ئۆزىمىزنى مۇشۇنى باغلاپ تۇرۇۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن داۋا ئەخلاقى، داۋا شۇئۇرى، داۋا مەسئۇلىيەتچانلىقىنى يېتىلدۈرىدىغان كۆپلەپ ئۇچرىشىشنى قىلساق، ئىنشائاللا، بۇ سېپىمىز، بۇ خىتاي ۋىرۇسىنىڭكى ئاستا-ئاستا مانا ھازىر نېمە، ئوتتۇرىدىن قالقىۋاتىدۇ چەكلىمىلەر. چەكلىمىلەر يوقاپ كەتسە، ئىنشائاللا، ئۇچرىشىشىمىزنى كۆپلەشتۈرەيلى. ئايدا، ھەپتىدە بىر قانچە ئوخشىمىغان سېمىنار، لېكسىيەدە، ئۆزئارا مۇزاكىرە، پىكىرلىشىشتە چوڭ-كىچىك دېمەستىن، ئىنشائاللا، بۇنى سانىنى ئاشۇرۇش نېمىمىز بار. سىلەردىنمۇ تەلەپكار بولۇشۇڭلارنى ئارزۇ قىلىمىز، ياشلىرىمىزدىن. ئەمدى بۇ يەردە ھەقىقەتەن ئىنسانلار بىر-بىرىنى چۈشەنمىگەنلىكتىن خاپا بولايدىغان، رەنجىيدىغان، خاتا چۈشەنچىگە ساھىب بولۇپ قالىدىغان ئەھۋاللار بولىدىكەن. مەسىلەن، نۇرغۇن تور بەتلىرىدە مۇنداق بىر، مەيلى بىز ئۈچۈن دېيىلگەن گەپ بولسۇن، ئىنسانلارنىڭ بىر-بىرى بىلەن دېيىشكەن گەپلىرىگە مۇنداق قارىساق، مەسىلەن، جىق ئادەمنىڭ جىق نەرسىنى بىلمىگەنلىكتىن بىرمۇنچە ۋالىۋاش بولۇپ كېتىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن بۇ بىرەبىر كۆرۈشۈشنىڭ كۆپ بولۇشى، بىزنىڭكى ئارىمىزدا سەپلىرىمىزنىڭكى يېقىنلىشىشىغا، تېخىمۇ كۈچلۈك بولۇشىغا نېمە قىلىدۇ. ئىنشائاللا، بىز ھەم خەلقئارا، بولۇپمۇ ئىسلام دۇنياسىدا، تۈركىيەدە، ھەتتا غەربتىمۇ ئاشۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىلەن، قېرىنداش تەشكىلاتلار بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىزنى جانلاندۇرغان ھالدا، ئىنشائاللا، مۇشۇ ئالدىنقى مۇشۇ يىل ئىچىدە جىددىي بىر ھەرىكەتلىكنى ئارزۇ قىلىۋاتىمىز، ھەممە يەردە ھەرىكەت قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ئادەم كۈچى، ئەقىل كۈچى، پاراسەت، ھەممە نەرسىگە ئېھتىياجىمىز بار. يەنىلا تەكرار-تەكرار دەيدىغىنىم، ياشلار ھەر دائىم بۇ داۋانىڭكى ئومۇرتقىسى، بىلىكى، يەنى كۈچى. ئۇنىڭ ئۈچۈن بىزنى ھەرگىز مۇنداق چۈشىنىپ قالماڭلار. بۇ ياكى بۇلار قىلىدۇ، بىز ئالدىرىماي كەينىدە ماڭىمىز دېمەڭلار. ياكى بۇلار بىزنى بەك ئاڭلىمايدۇ، بىز كىچىك يا ياراتمايدۇ، بىز ئىچىگە كىرەلمەيمىز دەپ قالماڭلار. سىناپ باقىڭلار. يەنى سىناپ باقساڭلار بولىدۇ، كەپ باقساڭلار بولىدۇ. بۇ نۇقتىدىن بەزەن قېرىنداشلار يىراقتىن توردا يازغانلارنى كۆرىمەن. يا ئايرىلىپ، ئايرىم جەمئىيەت قۇرىدىغان ياكى ئايرىم بىر ئىشنى قىلىپ، ئاندىن كېيىن ھەممە ئادەمنى قاپىلاپ تىللاپ يۈرىدىغان ئادەمدىن گەپ سورىسا، يا بۇ تەشكىلاتلار گەپ ئاڭلىمايدىكەن، ھېلىقى پىكىر بەرسە ئالمايدىكەن، ئاندىن كېيىن خەلقئارا بۈگۈنكى ۋەزىيەتنىڭ تەلەپ تەقەززاسىغا ماس كېلەلمەيدىغان ئىشلار بىلەن يۈرىدىكەن دەپ مۇنداق دەيدىغان گەپنى بۇ بىر بانا تېپىپتۇ، ئۇ ساۋاق ئاپىنى بانا دېگەندەك. يەنى ئۇنداق بىر نەرسە يوق. مەن بىر قانچە سورۇندا شۇنداق دېگەنلىكى يۈزىگە دېدىم. قاچان كېلىشلەر بىزگە دېسەم، ھېچكىم گەپ قىلالمىدى. بىزگە ھېچكىم پىلان پروژە بىلەن كەپ باقمىدى. كېلىپ، ما ئىشنى قىلايلى، مۇنداق نەرسە قىلساق، مەيلى ئۇ سىياسىي بولسۇن، مەيلى ئىجتىمائىي قانداق تەشكىلاتلىنىش نۇقتىسىدىن، مەسىلەن، بىزگە پىلان پروژە بىلەن كەلگەن ئادەمنى بىز ئەلۋەتتە دىققەتكە ئالىمىز، ئۇنى مۇزاكىرە قىلىمىز، ئەمەلىيلەشتۈرۈشكە پۈتۈن سەمىمىيىتىمىزنى ئوتتۇرىغا قويىمىز. ما نۇقتىدىن چوڭ كىچىك كەتمەيدۇ. مانا ئۇكىمىز ياشتا كىچىك كۆرۈنۈۋاتىدۇ، ئوتتاغىغا قارىغاندا. مەن مۇشۇ ئۇكىمىزمۇ كېلىپ، مېنىڭ ئىشىكىمگە ئولتۇرسا، مەن 1 سائەت، 2 سائەت گەپ قىلىپ بېرىشتىن، پىكرىنى ئاڭلاشتىن، پىكىرلىشىشتىن قاچمايمەن. مانا ما نېمە، ئىنىمىز ئەنۋەر بىلىدۇ، ئەنە قارشى، مۇخالىپەتتە جىق تىللاپ بىزنى. بۇ چاقچاق قىلىپ قويدى، مانا چۈشىنىش يوقتى. ئەلھەمدۇلىللا، مانا بۇ بالىمۇ ئۆزىمۇ شەخسىيمۇ قاتتىق تىرىشچانلىق كۆرسەتتى، بىر ئاكتىۋىست بولۇش نۇقتىسىدىن. ئەلھەمدۇلىللا، مانا بۈگۈنمۇ بۇ ئۇكىمىزمۇ شۇئۇر بىلەن ئەخلاقنى ئۆزلەشتۈرۈپ، بۈگۈن بارغانسېرى ۋەزمىن، تەمكىنلىكنى كۆرەلەيسىلەر. بۇ ھېس چىقىدىغان نەرسە، بۇ نەرسىگە سىڭگەندىن كېيىن ئۇنىڭغا زەپە سالساڭ، زەپەنىڭ پۇرىقى چىقىدۇ. باشقا نەرسە قىلساڭ، ئۇنىڭ پۇرىقى چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر داۋا ئادىمى مۇتلەقا بىر پۇراق بولۇش كېرەك. بۇنىڭدىن بىر خۇش پۇراق، ئىنساندىن چېكىدىغان بىر نەرسە، ئىنساننى سۆيۈندۈرىدىغان، ئىسسىتىدىغان بىر نەرسە بولمىسا، ئۇ ئادەم داۋا ئادىمى بولالمايدۇ. مانا بۇ ئىنىمىزمۇ، مەسىلەن، جىق ئىلگىرىلەش قىلدى دەپ ئويلايمەن. تېخىمۇ بەلكى بىزنىڭ ئالدىمىزغا ئۆتۈپ كېتىشىنى ئارزۇ قىلىمىز داۋانىڭ سېپىدە. ئۇنىڭ ئۈچۈن ماۋۇ ئولتۇراش تۇنجى قېتىم بولسۇن. مەن گېپىم بىراز بەلكى تاققا-تۇققا بولغان بولۇشى مۇمكىن. ئەمما بۇ قېرىنداشچە بىر پىكىر ئالماشتۇرۇش بولغاچقا، مەن مۇشۇنچىلىك بەزى كاللامدا تەرتىپ قىلىپ ئاتلاپ كەتكەن بولغان بولسا، قېرىنداشلارنىڭ سوئاللىرى بىلەن يا پىكىرلىرى بىلەن بېيىتىپ قىلساق بولىدۇ. مەيلى، ئاللا رازى بولسۇن. گەپلىرىمدە ئېگىز-پەسلىك بولغان بولسا، كەچۈرەرسىلەر.